عامر عباس، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ایزی لائف۔ تے میں تہاکوں اڄ ہک قطعہ سݨیندا پیاں ہک بزرگ شاعر دا۔ انہاں ݙو دوست ہن، ہک دوست ݙوجھے دوست کوں خط لکھا ہے۔ خط لکھ کے اوندے جیڑھا بندہ خط گھن کے ڳیا ہے، اوکوں آکھیا، ٻچڑا، جݙاں توں واپس ولیں نا، میݙے کول ایں خط دا جواب گھدی آویں۔ او خط دا جواب چار لائناں چ لکھس تے کمال لکھس۔ او پیش نظر ہے کہ فرصت ملی تاں آ میݙے حالات ݙیکھ ونڄ، راحت، صحت، سکون، آسودگی بغیر ایں زندگی دے آخری لمحات ݙیکھ ونڄ۔ تکلیف نہ سمجھیں تاں آ میݙے آستان تے، آ غربت و افلاس دی برسات ݙیکھ ونڄ۔ تاخیر ملاقات دے شکوے نہ کر سڄݨ، مسرور ہی مجبور مشکلات ݙیکھ ونڄ۔ والسلام، خان محمد خان مسرور آف کوٹلہ جام۔